Kitapsız ittiba. Farma bardayri. Berri. Zutur cumadayı az. Sanel olamayı kiramın fırat kunni masjidmaz. İttibai Resul, muhabbeti Resul, emek takaz akbarla bücüyü kara. Mağar bucuz dafan ki ittibai Resul'a sallar çutay Allah talasın muhabbet. Yus Peygamberi Kerim siz ittiba kari, parma bardari kari, pervi kari, pat pat pay. Timsim banda sajin şu Allah Teala muhabbet kara. Dikaycı Allah Teala şu Kur'an-ı Mecid'e sallar fırmağın. Yus Peygamberi Kerim siz zindagiye mubarak su çu kamil. Su çu kamil. Peygamberi Kerim aleyhissalatu vesselam siz pratak fırmağın çu kabili hüccet. اور پیغمبر کریم علیہ السلام سے سپرت عمل واجب الاتباع واجب الاطاعت پرت کوئی عمل بدل چھ اطاعت فرما برداری کرنی ضروری کیا چھ اللہ تعالی چھ قران مجید اس کا فرمان قل ان کنتم تحبون الله فاتبعوني یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ ونیو پنن امتی یانن بند اگر تو اللہ تعالی سے محبت چھ تھاوان فَتَّبِعُونِ مین کر جو اتبا پیغمبر کریم سے کر جو اتبا وان کے دیش اجر تو رب کائنات یحببکم اللہ پیغمبر کریم ان اس اتبا کرن والوں چ اللہ تعالی محبوب بنا تمن چ اللہ تعالی پسند کر تمن سنتن چ اللہ تعالی محبت تھا اور فرمان سورہ آل عمران اندر اطیع اللہ والرسول اطاعت کر اللہ تعالی بیکر اطاعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سان زندگی یمو اطاعت یمو اتباع نش خالی سان زندگی ش اتباع نش خالی سان زندگی چ پیرو نش خالی البتہ سان زبان چ جات پہ چلا سان زو چ جات پہ پکا اتباع کرو تمسز عمل مان ہونا اس واجب الاتباع تمسز فرمان مان ہونا اس قابل حجت مگر زبان چھ زیادہ پکا نار جون چھ سند کی میں دی جو مرش نار جون چھ سند کی اڑ چھ نار جوان تم چھ پنج نار نزن یہ ملفظ تے ونا غلام ہے غلام ہے رسول کے غلام ہے اڑ چھ نار جوان غلام رسول میں موت بھی قبول ہے نار جو بننے کس انسان سند کی یہ نار واجب بننے کس انسان جنت سمت اصل کو سرٹیفیکیٹ کیا وان کیا بنی چانی خود سند وان کیا بن چانی خود سرٹیفیکیٹ رب چی فرماؤن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی سکر اتبا سمان فرمان سکر تیج عمل بدل عمل یس فرمان یس زندگی یس ترتیب یس تربیت یت امت از گو دیوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانی زندگی ان مقصد یس شو یہ چوار یا مسلمان تیم یمزن وار یا کنی حدستان اللہ تعالیٰ سنس اتباع سے پیغمبر کریم سنس اتباع سے اس کامیاب گسان باقیان لوکن تی دین تیدنی نقش قدمن بڑھن بڑھن توفیق اللہ تعالیٰ دی راسی ریس قرآن و سنت دی مان نم توفیق تکیہ سے کامیابی چند چند صادق و مصدوق آوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی امیس پیغمبر سنس زبان مبارک مدن کا فرمان دراب رچمان صادق المصدوق قر بیان علیہ الصلوۃ والسلام فرمو رب جو فرما و من یطع اللہ و من یطع اللہ و رسول یہ میں اللہ تعالی سے اطاعت کر بے کر تم سے رسول سے اطاعت اجر کیا دی رب کائنات فقد فاز فوزا عظیما اللہ تعالی کرے تم سے بڑ کامیابی کو چیز چوزان اطاعت رسول کو چیز چوزان اطاعت اللہ کو چیز چوزان اتباع رسول پر نواز و تبلیغ جمعہ نصیحت تقاریر دروس مگر مسلمان چ بڑ بار چیز مسلمان چ بڑ بار کم
بچن چوگنس سچ مسلمان اس پتن پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام سے زندگی پن زندگی میں ہم دل وانو اس کی ایم ایس سیدن کر محبت ذات ذل جلال حضرت اللہ جل شان جل ذکر ہو اللہ تعالی دین اس کی توفیق